قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. قارون زمین ءَ ایر بو۔ قارون زمین ءَ ایر بو۔ قارون ملعون، قارون لعین زمین ءَ چون کو؟ زمین ءَ قارون ایر برت۔ قارون زمین ءَ ایر بو۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ناکوزاتکیں قارون۔ ادا بچار رحمت اللہ ءِ، ہاں۔ قارون زمین ءَ ایر بو۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوما بہ خرابی پیش آت۔ قارون گوٹ سک وش ات، گوٹی وش ات، رنگ شر ات، مال ہم باز ات۔ اے درست، او پدا رند چہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام رند چہ درستاں عالم تر، اے درستیں نعمت اللہ داتگ اتاں۔ چہ درستاں عالم تر، شر رنگ تر، گوٹ وش تر، مال گیشتر۔ اے درستیں چیز اللہ تعالیٰ ءَ داتگ اتاں، پروردگار ءَ داتگ اتاں۔ حتی قرآن گوشی، وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولی القوۃ، کہ آئی ءِ ہمے کلیت کیا بڈ کتا؟ ہمے کلیت کیا بڈ کتا؟ یک گروہے، یک جماعتے قوییں و ڈڈیں۔ و ظاہر قرآن گوشگیں کہ تو بگر کم از کم تا 9 تا 10 نفر، 10 نفر عصابہ یک جماعتی، 10 برز ہم گوشگ بیتا، بلے اقل ہمشی کہ 10 نفر ایں۔ چہ 10 نفر، یعنی 10 نفر کلیت تا مردم خزانہ ایگا، خزانہ آنگا بڈا بکن، 10 مردم ڈڈیں قرآن گوشگیں، گڑا بزاں سک باز بیتن ایشی خزانہ۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دعوت قبول نکو۔ بہرحال حضرت موسیٰ علیہ السلام بدنام کنگ رندا بی، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام تہمت جا در ملأ عام۔ جنینی واداری کو، جنینی گو من ترا اینقدر سہر دیوں۔ موسیٰ علیہ السلام کہ بیان کن، موسیٰ علیہ السلام کہ واز کن مردمان، تقریر کن، تو پادا حضرت موسیٰ تہمت بجان۔ حضرت موسیٰ علیہ السلام، موسیٰ کلیم اللہ، موسیٰ کلیم اللہ، موسیٰ کہ آئی کوہ طورا اللہ تجلی کو، گو خدایا راز و نیاز کو۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ای جنینا در ملأ عام ای تہمت کہ جت، حضرت موسیٰ علیہ السلام در جلال آت و گوشتی، من ترا بہ خدای وحدہ لا شریک قسم دیوں کہ آیا من ای دابیں گپ کاری کتا یا نہ؟ ہما خدایی کہ تورات بر من نازل کتا، او جنین۔ جنین چے گوا؟ گوش من دروگ بندوں، زبان ترے۔ گوش پچے چوئے؟ گوش منا قارون پرماتا، منا قارون پرماتا۔ موسیٰ علیہ السلام گو، ہاں قارون، توبہ کنے یا نہ؟ قارون گو، من توبہ کتیں دیرگیں وہدیا۔ گوش تو پیغمبر ہے تو، مال منا ہستیں، منی تی پت براتاں یک دگرا، نہ ما تو ناکوزاتکیں، گوٹ منی واشیں، علم منا ہا، تو پچی منا ہور نہ کنے، شریک نہ کنے؟ گوشت، یہ پیغمبری او خدای دست ہے، اللہ دست ہے، رب العالمین دست ہے، یہ انسانانی اختیار نہیں۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوا انسان اختیار نہیں، او قارون۔ قارون نے وتی غرور تہے۔ قارون لعین، من گو پتے براتا، حضرت موسیٰ عمران چوکیں، موسیٰ بن عمران بن قاحس بن لاوا بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ السلام۔ قارون یسہر چوکیں، گو عمران براتا، پتے براتا۔ بہرحال، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام دعا کو خدای دربارا، بہ بارگاہ احدیت، اللہ محضرا حضرت موسیٰ علیہ السلام متوجہ بی اللہ دربارا، او اللہ، ای قارون من آبرو سرا حملہ کنگے، اش زمینا دستور دے، ہر داب دستوری دے، زمینا بگوش زمین ایر با، زمین بگری، قارون گپت، چہ کونڈاں پدا گپتی چہ ادا، قارون ءَ دپ پج ءَ گوشتی، مکن من بزگوں۔ علامہ عطار نیشاپوری رحمت اللہ علیہ فرمائنی کہ حق تعالی گپت قارون زار زار، کرد اے موسیٰ خطاب 70 بار۔ اللہ گو، او موسیٰ، قارون ءَ ترا 70 برا دپ پج چو کلی دابا گوشت، من بزگوں، من بزگوں، تو ندادی ہیچ بار او را جواب، تو آئی جواب ندا۔ گر بزاری یک دمم کردی خطاب، اگر منی بگوشتیں، گر بزاری یک دمم کردی خطاب، اگر منی بگوشتیں خار شرک از برش افکندمی، خلعت ایمان در برش افکندمی۔ گوشتی کہ اگر قارون یر رندی منا گوشتی، او موسی، شان رحمانیت اللہ گا بچار، خدا شانا بچار رب العالمین۔ گوشتی آئی 70 برا گوا، بل منی توار نکو، منی رب توار نکو۔ اگر یک بری قارون ہم بگوشتی منا یا رب، یر رندی بگوشتی یعنی یا رب، من زمین نگو ویل دنشیا۔ بزگیں۔ ہاں۔ بزگیں، بزگیں، ویل کا، بزگیں۔ خدایی کہ عطار نیشاپوری نوشی، آن کہ بر بی رحمتان رحمت کند، اہل رحمت را ولی نعمت کند۔ آ خدایی کہ ای دابی مردمان، قارون پیمی مردمان سرا اگر خدای نیمگا برگردن، رجوع بکنن، معافیا بلوٹن، چی خدای، خدا شان سرا ہم رحم کن۔ دیم فرمائنی، گوشی، ہست دریاہای رحمت بی دریغ، عذر خواہ جرم ما اشک است و میغ۔ ہست دریاہای رحمت بی دریغ، عذر خواہ جرم ما اشک است و میغ۔ دریای رحمت خدا چہ ہچ کسا بند نہ۔ دریای رحمت خدا بی دریغ چہ ہچ کسا بند نہ، بلے مئے عذران لوٹگ، تقصیرات ء وتی، وتی تقصیر ء وتی عذر پیش کنگ چیے؟ ارسی ریچگی خدای دربارا، خدای دربارا دستان چز بکن، سرا جہل بکن، تو دستان چز بکن و یہ بگوشی، اے اللہ منا ببخش، و ارسی بریچی، خداوند عز و جل سک رحم کا آئی سرا۔ خدای شان رحمانیت سک بازے۔ حتی بلکہ حدیث شریف آ کہ اگر بندہی من نیمگا رجوع بکن، دستان چست بکن، دستان چست بکن، بندہ منا شرم کئے کہ ما آئی دستان پدا خالی پچ ترینوں۔ سعدی پمشے گوشی، سعدی رحمت اللہ علیہ، کرم بین و لطف خداوندگار، خدای لطف و مہربانی بیان کن، گوشی ادا بچارے گوشی، کرم بین و لطف خداوندگار، گناہ بندہ کردست او شرمسار۔ خدای کرما بچارے، خدای شانا و لطفا بچار و مہربانیا بچار۔ خدای کرما بچارے، خدای لطفا بچارے، خدای مہربانیا بچارے۔ گناہ بندیا کتا، جرم بندیا کتا، پدا دست چست منا بخش، اللہ گوشی منا شرم کئے۔ او، منا لج کن کہ من اشیا مبخشوں۔ اے بندگان خدا، مارا ای پیمی کریمی خدایی ہے، ای پیمی رحیمی خدایی ہے۔ چہ ای خدای کرما، ای خدای منتا، ای خدای رحمتا پرچی مردم پشت بکپی؟ لہذا ای ماہ، ماہی کہ اولہ رحمہ و اوسطہ مغفرہ و آخرہ عتق من النار۔ ہچ کس پشت مکپی، ارادہ بکنے پکا وتی دلان توکا بر بگردے، وتا بترینی، وتی حالتا بدل بکنے۔ رمضان کئیت آیا ما باید بدل بیں، سال بدل بیں، ما بدل ببیں۔ اشیا گل مبیں کہ حالا سال بدل بیتگاں، یا قمری سال بدل بی، یا شمسی سال بدل بی۔ باز جہاں کہ آ نوروز کہ ہما نمرودیان عیدیں، زرتشتیانی گو مجوسیانی اسلام عید و دواں، یکی عید فطریں، یکی عید قربانیں۔ بہرحال، سال کہ بدل بی، یا شمسی سال بدل بی، قمری سال بدل بی، یا انگریزی و میلادی سال وہدی کہ بدل بی تو عوض بی، یہ سال آ سالی آنت، اشیانی مردم چون کنن؟ مردم وتی جرندا بدل بکنن، وتی اخلاقا بدل بکنن، عادتاں وتیگاں چون بکنن؟ بدلش بکنن، تغییر بیارن وتی توکا، وت تغییر بیارن۔ وتی اگر آیاں صفت معصیت ہے، صفت توبہ اختیار بکنن، توبہ، مغفرت، استغفار، انابت، رجوع الی اللہ، وتا بدل بکنن، چہ گناہ بہ نیکی وتا تبدیل بکنن، چہ بے نمازی پہ نماز وتا تبدیل بکنن، چہ نشہ، چہ مخدرات و نشئی کاروباراں وتا چون بکنن؟ پاک بکنن، وتا صاف بکنن۔ نہ ایشی کہ گل بنت و لہتی جاہا تو چہ آتش بازی آسی، آس بنہ دیاں کہ سال بدل بیتا، یکی گل بی کہ فلان سالا یک آ دگرا چون کہ مبارک بادی دیاں، فلان دیاں، بہ نیکی کارا یک دگرا چون کنے مبارک بادی بدے کہ مئے حال عوض بی، مئے حال تغییر بکن، مئے حال بدل بی۔ نہ ایشی کہ ما دنیای اعتبارا، دنیای قانونا، یا نہ کہ دنیای اعتبارا، دنیای قانونا ما خوشحال ایں۔ اللہ سبحانہ و تعالی، اللہ ذوالجلال عبادتا و اللہ رحمتا، اللہ داتگیں چیزاں، اللہ تعالی لطف ما چی بیں خوشحال ببیں پروردگار عالم۔ تو لہذا درخواست ہمیش نایا کہ ما تائب ببیں، ما رجوع بکنیں بہ طرف اللہ کہ ای دابیں رحمانی و رحیمی خدای ہے۔ اگر ٹیم بازا دگہ نیگا منا بگوشے۔ چنچو؟ 10؟ شر۔ خیر، اللہ سبحانہ و تعالی خالق جل علا شانہ وہدی کہ اللہ تعالی، توجہ کنیں نتیجہ، وہدی کہ خدا رحمان و رحیم ہے، مئے شمئے رسول کئے؟ رحمت للعالمین۔ وما ارسلناک الا رحمت للعالمین۔ ما ترا رحمت کتا برای جہانیان۔ واجہ شاگرد صحابی کئی بیتگاں؟ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ رحمان الرحیم، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین۔ رحمت للعالمین نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کئی بیتا؟ رحماء بینہم، یک دگرا صفت رحمت بیتا، رحم کنوک بیتگا۔ ما ہمی نبی امت ہیں، اللہ بندیں و رحمت للعالمین محمد مصطفی صلی اللہ علیہ وسلم امت ہیں۔ و صحابیانی چیئیں؟ ہمایانی شاگرد ہیں، ہمایانی مکتب شاگرد ہیں کہ اشداء علی الکفار رحماء بینہم، لہذا صفت رحمت وتی توکا بیاریں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم صفت رحمت بچار۔ واجہ یہ وہدی مکہ فتح کنت، واجہ اوشتاتا چارچوبہ دفا کعبۃ اللہ ہے، ہما نبی علیہ الصلوۃ والسلام محبوب دوستیں شہر مکہ معظمہ، واجہ نیلاں، واجہ چہ اودا در پہ در کناں، واجہ جلا وطن بی، واجہ مدینہ ہجرت کن بہ دستور رب العالمین ہجرت کن۔ و ظاہر ہیں کہ واجہ دیما گو کعبہ کن، گوشی منا ترا سک دوستیں، اگر منی قوم منا در مکتیں، منی قوم منا در مکتیں، من دل نلوٹی من برو، بلے منی قوم من نیلیں۔ بہرحال جنگ کناں گو واجہا، بدرا جنگ بی، احدا جنگ بی، خندقا جنگ بی، مخالفات باں، واجہ نزدیکی مردم شہید باں، من جملہ سیدنا حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ کہ واجہ ناکوگیں، بل ای ٹیما کہ مکہ فتح بی، خیر واجہ کو عمرۃ القضاء واجہ روت۔ بہرحال سال ششما واجہ نیلاں، ہپتما پدا نبی علیہ الصلوۃ والسلام عمرہ قضائی کن۔ بہرحال واجہ مکہ یا زمانے لوٹی کہ کعبہ یا برو، کلیتان نہ دیاں، چابیانی نہ دیاں کہ کعبہ یا پچ بکنن، داخلہ ای درستیں کاران کنن۔ بل ای روچی رسول صلی اللہ علیہ وسلم دستور دا، چابی ہم پچ گرگ باں، مکہ فتح بی، دزگیر باں۔ سرداراں لہتی چہ کفار قریشا، نی واجہ گوشی چون و بکنو؟ گوشی ما اکرمک و احلمک، تو سکیں کریمیں مردمی ئے، تو بردباریں مردمی ئے۔ واجہ گوشی کہ اذهبوا انتم الطلقاء، برے، برے شما چونے آزاد، برے، برے شما آزاد۔ یوسف علیہ السلام وت برات چیے گوشتا؟ ہچ چیز دیما نیو۔ ہچ چیز یوسف علیہ السلام وتی دیوان برات چیے گوشتا؟ براتان چتو کتگا گو یوسف علیہ الصلوۃ والسلام؟ شان صفت رحمت وتی توکا بیارے۔ چی گوا؟ یوسف علیہ السلام چاتا و دور دا نا، بل خدایا اللہ تعالی چون کو بچی ہیں، چاتے دور دا و بہائے ہیں کو۔ بل خلاصہ منی مقصد آ قصہ آرگ نہ، بل ای وہدی کہ براتی وہدی کہ شتن تو زانتے کہ ای یوسف علیہ الصلوۃ والسلام، گوشتی کہ تو یوسف ہے؟ گوشتی ہاو من یوسف ہوں، یہ من برات ہیں۔ گوشت مارا بخش، ما نزانتا، مارا بخش، ما نزان کہ انجام یہ داب بی۔ او یوسف مارا معاف بکا، مارا ببخش۔ یوسف علیہ الصلوۃ والسلام دگہ نہ لگے یا یکا حساب نکو، شما پلان بری چو کو، چو کو، چو کو، چو، ہچ، ہچ نگو۔ یک جملہ یہ گوشتی، لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم، یغفر اللہ لکم۔ شما ہچ ملامت نہیں، لا تثریب علیکم، ہچ ملامت شما سرا نیستیں، اللہ شما را بخشید۔ ہاں، اللہ شما را چیے؟ بخشی۔ اللہ شما را بخشید، شما ہچ ملامت نئے۔ لہذا ما ہمے صفتا بزیریں، چوکاں وتی پتانی سرا شفقت ببی، رحمت ببی، رحم بی وتی چوکانی سرا۔ رحما چہ دلا در مکنے، براتا برات سرا رحم بی، پتا چک سرا رحم بی، سیادا سیادا، ہمسایگ ہمسایگا، عموم مسلماناں یک دگرا رحم ببی، شفقت ببی، رحم بکنے۔ حدیث شریف ہا، رحم کنے زمینان سرا، آ برزاد شمئے سرا رحم کن۔ ارحموا من فی الارض، آ مردمانی کہ زمین سرا، آیان سرا رحم بکنے کہ برزاد واجہ یعنی اللہ شمئے سرا رحم کن۔ ہر کسی کہ خدای بندگان سرا رحم مکن، پادشاہان ظالم، جباران و بادشاہان وقتی کہ ظلم بکنن، رحم و شفقتی مبی مردمان سرا، وتی رعیت سرا، خدای قہر آیان سرا کئے، دیریں یا زیتی خداوند قہر، رب العالمین غضب آیان سرا کئے، خدای قہر آیان چک کپی۔ لہذا صفت رحمتا بزیریں۔ رحمت صفت تقاضا ہمشیں۔ فقط ما ہنچو وانتا کہ رمضان 10 روچ اولی رحمت نو بس ہنچو رد بیتگیں۔ بچاں کہ ادا چکدہ خبر ہا، چکدہ گپ ہا، چکدہ معنا ہا، چکدہ حقیقت ہستیں۔ ہاں، عجیب ایں کہ ہنی مئے شمئے معاشرہ توکا یہ صفت رفتا۔ استادا شاگرد سرا رحم ببی بایدیں۔ بچا نبی علیہ السلام رحمت للعالمین واجہ یہ صفت گیشتر کئی توکا بیتا؟ ارحم امتی بامتی ابو بکر، ارحم امتی بامتی ابو بکر۔ بہرحال یہ صفت رحمت ہیں کہ یہ نبی علیہ الصلوۃ والسلام یہ صفت منتقل بیتا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ توکا۔ حافظ شیرازی وتی زمانگا گوشتا، چنچو سال پیش گوشتے کہ این چه شوری است که در دور قمر می‌بینم، همه آفاق پر از فتنه و شر می‌بینم۔ گوشتے کہ من دنیا درست فتنہ این، شر این، جنگ و جدال این، من گندگایم۔ همه آفاق پر از فتنه و شر می‌بینم، دختران را جنگ است و جدل با مادر، پسران را همه بدخواه پدر می‌بینم۔ جنین چوک گوں وتی ماتاں جنگ و جدالاں، او مردین چوک آئی وتی پتانی بدخواہاں۔ او پتانی عزت و احترام نکناں۔ پسران را همه بدخواه پدر می‌بینم۔ هیچ شفقت نه برادر به برادر دارد، هیچ شفقت نه برادر به برادر دارد، هیچ مهر پسر را نه به پدر می‌بینم۔ نہ براتا برات سرا شفقت ہا، نہ چک و پتا و پت و چکا من مہری گندگایوں، نہ مہر پدری بہ چکا و احترام پتی پہ چکا یا احترام چک، بگا مہربانی پتئے چک سرا یا احترام پتئے کہ چک سرا واجب ایں، چہ چک نیمگا احترام ما نگندیں، چہ پت نیمگا مہر ما نگندیں، براتا گوں براتا شفقت نیستیں۔ ای چہ دابیں کاروباراں کہ آ زمانگی گوشتہ کہ این چه شوری است که در دور قمر می‌بینم، همه آفاق پر از فتنه و شر می‌بینم، دختران را جنگ است و جدل با مادر، پسران را همه بدخواه پدر می‌بینم، هیچ شفقت نه برادر به برادر دارد، هیچ مهر پسر را نه به پدر می‌بینم۔ ای دابیں دنیا، ہچ کسا یک دگرا گوشے یہ رحمت گاریں۔ استاد دلا باید بہ شاگرد رحمت ببی، رحم ببی۔ یہ نہیں کہ لاٹھی بزیری، چوپیتی، چوپیتی، سرا سری کاب دی۔ یہ، ہاں، مرد بچو نہ جنا چو ہے، حیوانانی دابا۔ مردا جن سرا رحم ببی، مردا کئی سرا؟ جنین سرا مردا رحم ببی۔ مرد جنان سرا رحم بکنن، جن مردان احترام کنن، تو مرد جنینان سرا رحم و شفقت بی۔ مقصد اشی کہ حیوانات سرا ہم مردمان رحم و شفقت ببی۔ حدیث شریف آ رسول خدا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، لا تتخذوا ظهور دوابكم منابر۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.